السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون. ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون. إنا من المجرمين منتقمون. ولقد آتينا موسى الكتاب فلا تكن في مرية من لقائه وجعلناه هدى لبني إسرائيل. وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون. إن ربك هو يفصل بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. أولم يهد لهم كم أهلكنا من قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات أفلا يسمعون. أولم يروا أنا نسوق الماء إلى الأرض الجرز فنخرج به زرعا تأكل منه أنعامهم وأنفسهم أفلا يبصرون. أفلا يبصرون. ويقولون متى هذا الفتح إن كنتم صادقين. قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم ولا هم ينظرون. فأعرض عنهم وانتظر إنا منتظرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی بلوچ۔ وأما الذين فسقوا فمأواهم النار۔ دیستیں پیسریں آیتانی تہا کہ پہ ایمان واہنداں جنت آیانی ہنکین و بنجلیں و آیانی عملانی سبب آیانا نوازگ و پہازگ و عطا کنگ بنت۔ و کافرانا چہ آیانی فسق و جرم و گناہ و نافرمانی سببا جہنم ہنکین دئیگ بیت و ہر وقتی کہ چہ آسا درآیگ بلوٹنت، پدا برترینگ بنت۔ أعيدوا فيها۔ و پدا آیانا ہم ہمے گوشگ بیت کہ شمئے وتی کرتگیناں، شمئے وتی کٹ و کمائی و وتی مال و دولت۔ عذاب، جہنم عذاب، بما کنتم به تکذبون، شمئے ہما دروگ بند کنگانی سٹ و انجام۔ نعوذ باللہ، رسول دروگ بندی، اللہ کلام نعوذ باللہ دروگی، قیامتی نے، فلانی نے، گڑا تو چی بلائی؟ تو ہچبر وت اے فکر کرتگ کہ تو چون بوتے؟ وقتی کہ اے تمامیں خبرانی ترا حقیقت دیما آرگ بوگا انت کہ تو ہمے مقصدانی خاطرا ئے چہ اول تا آخر۔ خیر۔ اے دنیا ءِ تہا ہم آیانا چو یلہ دیگ نہ بی، ولنذیقنہم من العذاب الادنی۔ پیسرا ہم انچو بوتا، پیسری امتانی تہا ہم ہمے حالت بوتا۔ فرعونیانی و ذکر قرآن کریم ءِ تہا موجود۔ حالت آیانی سرا آرگ۔ فأرسلنا عليهم الطوفان والجراد والضفادع والدم آيات مفصلات۔ تل پچ و تالان ٹک و نشان دیم داتنت پہ نبی تصدیق و پہ آیانی وتی جندے گپ و خبر غلط بوگ خاطر، بل پدا ہم ہر یک آیتے کہ بیہتین و مجبور بوتین انت، آ دمانوکا کمکے زار و فریادی اش کرت و پہلی اش لوٹ ات۔ بلے پدا ہم آ با۔ و اے تئی قوم کہ دنیا ءِ آخری رہشونی ءِ شرف و تاچ آرا رسگا ایں۔ اے ہم اہتہ پہ نہ منگ و انکار و ہما قوم و راجانی راہ روگا کہ چہ نبیانی نہ منگ و اللہ کلامانی دروگ بند کنگا آ قومان کٹ نہ کرتہ۔ اے ہم کٹ نہ کننت۔